جی، ما ضلع صحبت پور ءِ حیردین ڈرینیج ءِ ما کھنڈا اوشتادیاں، ما شوارا ہمے گوشاں کہ اے 2022 ءَ اے ہندا مزائیں کھنڈے مان اتکا۔ اے حیردین ڈرینیج ءِ کھنڈ وجہ اش کہ استیں ضلع صحبت پور ءَ سیلاب ءِ نظر بیدا۔ اے نی کہ استیں ہورانی سیزن تے نیاتکی ایں، اے سئے روش پیشا اے ہندا کہ استیں حیردین ڈرینیج ءَ مزائیں کھنڈے مان اتکا۔ اے کھنڈ وجہ اش کہ استیں حیردین ڈرینیج ءِ اچ ءِ ہما آف کہ استیں حیردین ڈرینیج چا روغیں، برزی ہما اچ ءِ مردمانی ہما کہ استیں فصل ءِ ہما دے نبیگاں۔ بیائے چاریں اے ہندی حیردین ڈرینیج حوالہ پھجیا، اے ہندی مردمانی پھجیا گپ کنوں، ہما کہ استیں اے بابت ءَ چے گوشگاں۔ اے ہما ہندیں کہ 2022 ءَ پیشا ما آلریڈی ایک ویڈیو دیم داتا کہ بابا اے ہندا اچ کھنڈ جنگا تیار ہیں کہ سٹی صحبت پور بڈی۔ چیا جڈی اے ہندا کھنڈ مان آ گئے، بلی وا آف چڑھ گئے، سدھا یا سٹی صحبت پورا رو گئے اور سٹی صحبت پور بڈ گئے اور ہما دی عوام در پندر بیگاں۔ لیکن جیئں آف آتکا مئی 15 تاریخ کا، اے ہندا کو بھی ایریگیشن محکمہ کو کار چنہ دا، ہما کھنڈا، ہما ہندا کلسی ہاں۔ صرف کمڑو، ایمڑ آدھ گھنٹہ، گھنٹہ واسطہ ٹریکٹر ہیں، اگ پد کھودو، سجو ہیں، بجٹ ہڑپد ہے۔ ما عرضا کنگا ڈی سی صحبت پور ہے اور میر سلیم خان کھوسہ صاحب اور گورنر بلوچستان میر جعفر خان مندوخیل اور سرفراز بگٹی صاحب ما اپیلا کنگا کہ اشیں خلاف فی الفور کاروائی بھی برو کہ چیا پہ بربادیا کنگا، چیا پہ کسان دشمن بیتیاں۔ اگر کسان استیں تو پاکستان ریڈ ہڈی ہیں، لیکن اے ریڈ ہڈی ہے میں بھورنگا باڑا۔ مہربانی کنے اے پورے محکمہ تبدیل کنے، ایشانی بدل نوکیں ایمانداریں آفیسراں بیارے۔ 2022 والا دمشاں، 2023 والا دمشاں اور تباہی برباد دمشاں۔ ما ریکویسٹ کناں کہ فی الفور ایشاں خلاف کاروائی بھی برو۔ سر شے باز باز مہربانی، شا ہندا آختا ہو، اے حالت ءَ گندے، اے اچ ءِ حالت ہیں، اچ کینال ہے۔ 2022 ہم سیم ہوے ہندا اچ برشتا، اے اچ صحبت پور ہے، ادھا زیادہ ضلع آر آفا دے گئے، آبادی آ کرنگے، لیکن اشی حالت اشیں، اے ہندا اے پرشتا، کلیں آف ڈرینیج وچ ضائع بیثو روگے۔ دنیا ءِ سجویں کھوڑیں علاقہ بغیر آفاش ویران بیثو روگاں، لیکن ما اللہ تعالیٰ اے نعمت ءَ ایریگیشن ءِ نااہلی وجہ اش ما اشی اش رہزو روگوں۔ مئے باریانی نی اے ٹائم ءَ ٹائم بیثا، چاول ءِ تیاری ٹائم ءَ، لیکن سجویں ضلع اچو کھپتی ہیں۔ اوائیں کاش ءِ کار نہ بیگیں، اشی ذمہ دار کئیں؟ اوے نااہل ایریگیشن عملہ، ہشاں ما سلیم خان ایم پی اے چیا کنوں، مہربانی کن سر، اے مسئلہ میغا حل کنائیں۔ وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی ءِ ایم پی اے میر سلیم احمد خان کھوسہ اش مطالبہ کھدا کہ فوری طور اے اچ شاخ ءِ حیردینانی ہما کھنڈ استوں ہمار فوری طور بندائیں جیا ایں کہ استیں مزید سیلاب اش بچائیں سگی۔ کیمرہ ٹیم ءَ گوں ہمراہی ءَ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔